الله أكبر. سمع الله لمن حمده. ربنا لك الحمد. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. برفباری بہت شدید ہو رہی ہے، بہت شدید برفباری، اور ہم جھیل سے ملوک سے آگے آنسو جھیل کے راستے پر تھے اور بہت مزہ آ رہا ہے، ویری مچ ٹو مچ انجوائنگ۔